Kami. No Kami. My name is Karina, Karina, Karina. Dancer جي اولاد. صاحب، هار جي بس ايف I R ڪٽرايو. ڪنهن تي؟ فخري بيگم تي. نام کڻا مان ڪهڙا ڪهڙا نام کڻا مان ڪهڙا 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 هڙئي هڪ جهڙا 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 هڙئي هڪ جهڙا. تنهنجا ڪپڙا ڪٿي آهن؟ جهوپڙا. ٻوڙا. نه هن ڪم جا نه هن ڪم جا هي انڊن منڊن جا ٽولا نه هن ڪم جا نه هن ڪم جا هي گونگن ٻوڙن جا ٽولا. پوء توهان کي منهنجي ورائٽي ڪيئن لڳي؟ گهوڙا پر کائڻ جا آهن گهوڙا. توهان وارو اهو ڊسڪڙي نه هاڻي ڊسڪن کي به وٺي ٿو اچي. Lima is coming soon very soon. بابا لپسٽڪ جا پئسا ته ڏي. نام کڻا مان ڪهڙا ڪهڙا نام کڻا مان ڪهڙا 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 هڙئي هڪ جهڙا. ڪمري ۾ بند ڪري رکندس اوستائين جيستائين تنهنجا هر عضوا ٺيڪ نه ٿي وڃن. هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا. You are cheater, فراڊي، I hate you, I hate you, I hate you. امي ڇا ٿيو تان ڇو ٿي روئو؟ گو، گو، وڃ پنهنجي ڪمري ۾. هلو، جڏهن توکي اچڻو ئي نه هيو ته مون کي دوکو ڇو ڏنئي؟ آسري ۾ ڇو ويهاريئي مون کي؟ ڇو مون کي ويٽ ڪرائي؟ تو مون سان فراڊ ڪيو آ. تو مون سان فراڊ ڪيو آ، فراڊ ڪيو آ، فراڊ ڪيو آ تو مون سان. امي ڇا ٿيو آ؟ گو، گو، وڃ پنهنجي ڪمري ۾. پر امي آخر توهان روئو ڇو ٿيون؟ ۽ توهان کي ڪنهن روئاريو آ؟ ڪنهن به نه، تون وڃ پنهنجي ڪمري ۾ هل. هلو، هلو، هولڊ تي آهين نه؟ ڪن کولي منهنجي ڳالهه ٻڌي ڇڏ، مان تو ڏانهن اچي رهي آهيان. تون اهو ٻڌاء هن وقت آهين ڪاٿي؟ گهر آهين نه؟ بيهه، مان تنهنجي گهر ٿي اچان. ڇو نه اچان؟ ڇو نه اچان؟ مون کي روڪڻ وارو اڄ تاڻي ڪوئي پيدا ئي نه ٿيو آ. مان اچان ئي ٿي. امي، توهان ڪاڏي ٿا وڃو؟ مان چوان ٿي پري ٿي. پر امي، توهان هن وقت وڃو ڪاڏي ٿا؟ هڪ ضروري ڪم سان ٿي وڃان. منهنجو رستو نه روڪ، پري ٿي. پري ٿي. مان هن وقت سخت ڪاوڙ ۾ آهيان، منهنجو رستو نه روڪ، پري ٿي. مان وينديس ۽ ضرور وينديس. پر امي تون آخر وڃڻ ڪيڏانهن ٿي چاهين؟ مائي ڊولي ڏانهن. مائي ڊولي؟ ها مائي ڊولي، پر آهي ڪير؟ ماسي آ، گهرن ۾ ڪم ڪندي آ. ڪلهه مون موهيء کي سڄو ڏينهن رڪشي ۾ هيئن ڳوليو آ، هيئن. هڪ گهر ۾ ويس، انهن ڪلهه چيو، اسان جي گهر ۾ صرف ٻن ڪلاڪن لاء ايندي آ. وري ٻئي گهر ۾ ويس، انهن چيو اسان جي گهر ۾ صرف ڏيڍ ڪلاڪ لاء ايندي آ. وري ٽئين گهر ۾ ويس، انهن چيو اسان جي گهر ۾ ته صرف هڪ ڪلاڪ لاء ايندي آ. پوء چوٿين گهر ويس، پنجين گهر ويس، ڇهين گهر ويس، پوء وڃي ڪو مون کي ستين گهر ۾ ملي. مون چيومانس اسان جي گهر ڪم ڪندينء؟ چيائين ها، پهريائين توهان جو گهر وزٽ ڪندس. مون چيومانس ڀلي مائي وزٽ ڪر. فون نمبر ورتومانس ۽ گهر جي ايڊريس ڏنيمانس. چيائين صبح جو ڏهين بجي مان توهان جو گهر وزٽ ڪرڻ اچي ويندس. ڏهه ٿيا فون ڪئيمانس چيائين مان ٻارهين بجي ايندس. 12 ٿيا فون ڪئيمانس وري چيائين مان ٻين بجي ايندس. وري ٻه ٿيا، فون ڪئيمانس، چيائين ته مان چئين بجي ايندس. وري چار ٿيا، فون ڪئيمانس ته چيائين ته مان ستين بجي ايندس. چيائين، مون وٽ ٽائيم ناهي، هاڻي اهو ڪو طريقو آ. امي، هاڻي ڀلا ان ۾ روئڻ جي ڪهڙي ڳالهه آ؟ نو پرابلم امي، اسان ڪا ٻي نوڪرياڻي ٿا ڳولي وٺون، ها نه؟ ڇوڪريون، توهان جي ڪم ڪيو آ ته مون امان نوڪرياڻيون ڳوليندي وتان ها. ٻه ڇوريون آهن گهر ۾، ڪم ڪندي هنن کي تپ ٿو چڙهي. هنن کي هتي نوڪرياڻي رکي ڏيان. هنن جو پيء منهنجي لاء هتي ملڪيت ڇڏي ويو هيو. ميڊم چينج نهي هي ميري پاس. هاڻ مان ڪنهن کان چينج ڪرايان. ايڪسڪيوز مي. ديدي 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 ديدي. توهان وٽ 1000 روپيو هوندو؟ 1000، 2000 چئو، 3000 چئو، 4000 چئو، 5000 چئو، مان 5000 ڏيڻ جي لاء به تيار آهيان. اوهو، مان 1000 روپيه چينج جي ڳالهه ٿي ڪيان. چينج؟ مان ڪهڙو پرچون وارو آهيان يا سبزيء وارو آهيان جو مان وٽ چينج هوندي؟ باقي هزار هزار جي نوٽن سان کيسو ڀريو پيو آ، حڪم ڪر. اصل ۾ رڪشي واري کي سو روپيو ڏيڻو آ ۽ مون وٽ چينج ناهي. ها، مان وٽ سو روپيو آهي، چئو ته اهو ڏيانو. ها ها، پوء اهي ئي ڏيو، مان رڪشي واري کي ڏئي جان ڇڏايان. ها ها، هي وٺو، رڪشي واري کان جان ڇڏايو. توهان جي وڏي وڏي مهرباني. اها ڪهڙي بدتميزي آ؟ هاڻي هي هزار جو نوٽ فقط توهان جو ناهي، ان ۾ مانجو حصو به آهي. ها ها، مون ڪڏهن چيو ته تنهنجو حصو ناهي؟ ها، جي آهي ته پوء هزار جو نوٽ کليو ڪرائي مان پنهنجو حصو کڻي باقي توهان کي موٽائي ڏيندس. توهان هن گهر ۾ رهندي آهيو نه؟ جي نه، تون نه اچين ته پوء؟ اڄ کان پوء هتان گذرين ته پنهنجا پئسا وٺيو وڃجئين. ها ضرور ايندس، ڇو نه ايندس. توهان پاڻ ٻي ملاقات جو موقعو ڏنو آ، مان ان کي مس ٿوري ڪندس، ضرور ايندس، اکين سان ايندس. هڙئي هڪ جهڙا.